في إطار صدور مشروع قانون المؤسسات الناشئة ستارت اب أكت الذي صادق عليه مجلس نواب الشعب مؤخرا بطلب من الحكومة التونسية، انتظم بمقر كوثينك دورة تدريبية بحضور عدد من الشبان الذين يطمحون إلى إنشاء مؤسسات ناشئة لفهم هذا القانون. وطرح خلال اليوم الأول من الدورة التدريبية موضوع قانون المؤسسات الناشئة ستارت اب أكت الذي تخلله نقاش حول السلبيات والإيجابيات المتواجدة في فصوله. فما لا بوسيبيليتي اللي حطوها في القانون ديكسترناليزي لي سيرفيس هذوما الكل. شو معناها؟ معناها تنجم تكون لي سيرفيس هذوما المينيستير دو ليكونومي نوميريك il va les sous-traiter chez une autre start-up. Donc ils seront plus gérés par le كيما نعرفش كان vous assimilez كيما الفيزا قبل كنت باش تمشي للسفارة. توا عملوا une société اسمها TLS اللي باش تمشي تسوق فيزا دونك تو سوتريت الكل عن TLS. في الاندستري شيمي باش تفهم منه معناها المينيستير دو ليكونومي نوميريك معناها انا جو سوي اوبليجي انا نخدم كيما قلت لكم على الاندستري شيمي. Les sociétés qui répondent aux conditions de 1 à 3 et bénéficiant d'un financement du SECAR ou un fonds d'investissement. خاطر توا الشركات باش يدخلوا حد يخدموا يقولوا له عندك سي في بي معناها ils veulent bénéficier du CVP. Donc dans le cas de start-up يجي يقول لك انا كامبلويي je vais avoir peur باش ندخل نخدم في ستارت اب اللي لافنير نتاعي n'est pas sûr و je vais perdre l'avantage du CVP خاطر CVP كان خديته ما عادش. Donc عطاو l'avantage اللي tu peux travailler 3 ans في الستارت اب ومن بعد اذا كان tu es stable وكل tu peux avoir tu peux utiliser CVP نتاعك. Donc معناها اي واحد باش يدخل يخدم في ستارت اب il ne va pas perdre l'avantage du CVP. Donc ça c'est un avantage بالنسبة que ce soit les employés اللي باش يخدموا ولا les porteurs du projet هما بينهم pour donc معناها سي من بعد il faut voir l'application خاطر زادا كيف هذايا تعرف كيف تدخل تخدم tu dois avoir un matricule CNSS باش تاخذ CVP tu dois pas avoir un matricule CNSS. Donc من بعد يشوفوا مع وزارة الشؤون الاجتماعية comment ça va se faire. Mais c'est sûr que les décrets les chefs ils vont prendre en charge هذايا معناها في l'application. الحاجة باهية هي l'exonération de l'impôt. Il va y avoir une exonération de l'impôt pendant la période de labellisation. Il va aussi y avoir exonération d'impôt sur la plus-value de cession. معناها إذا كان أنت باش تدخل معاك des actionnaires معناها la société شنو معناها la plus-value. أنا اليوم j'ai créé une société l'action ب 10,000 خدمت j'ai fait une forte croissance ولات l'action elle vaut 100 دينار. باش تجي تبيع لي أنا 100 actions tu dois payer de l'impôt sur la plus-value 90 دينار هذيك. Dans le cas des startups, tu es exonéré de payer l'impôt sur la plus-value. باش تدخل معك des actionnaires ولا باش تدخل des investisseurs étrangers باش تدخلهم في الكابيتال ماكش باش tu vas pas être pénalisé par le paiement des عندك l'exonération من la CNSS pour la charge patronale pendant la période de labellisation. Les charges patronales, la partie اللي تخص خاطر CNSS fait 2 parties. Pendant les 8 ans, c'est des avantages que la startup peut les avoir pendant les 8 ans. Donc, ils seront fixés aussi par décret, mais je crois que tu vas stagner, tu ne vas pas avoir une augmentation de chiffre d'affaires, tu vas perdre le label. معناها لو لابيل ما تاخذوش وقت اللي انت تحب ولا كيف انت تحب ولا tu le gardes pas pendant les 8 ans كيما انت تحب. من بعد سي افوار كيما قلت لكم في لي دوكري il va y avoir plus de détails حسب les conditions et les procédures et les délais de la labellisation seront fixés par décret gouvernemental. Donc encore plus فما مازال فما خدمه على la loi de start-up. لا juste est-ce que c'est un avantage ou un inconvénient معناها كي تاخذ ستاتيو هذا c'est un grand avantage. Mais شنو يعطيك مثلا importation عادية tu importation عادية معناها tu vas avoir des facilités de traitement manuel. d'accord. أسرع عندك عباد يتعاملوا معاك بطريقة معناها عندك مثلا في البنك باش تهبط عندك بلاصة معينة تهبط. معناها c'est un truc اللي هو dédié pour les personnes qui font qui ont beaucoup un grand relationnel avec les douaniers. Dans tous les cas, احنا في تونس ما فماش برشا فما une vingtaine d'opérateurs économiques agréés في تونس الكل.
سمعت بالدورة هذيا باش تفسر لنا قانون جديد نتاع الستارت اب، وانا عندي ديزيدي معناها نحب نبني ستارت اب نتاعي قريب ان شاء الله بعد التخرج وكل. دونك فرصة باهية باش واحد ياخذ فكرة على القانون الجديد ويشوف شنو معناها لي بوسيبيليتي اللي نجم يحققهم في تونس بالقانون هذايا، شنو هما لي زافونتاج، شنو هما لي زانكونفينيون، قداش لازم باش يتفاعل القانون، ياخذ فكرة اوضح، يكون عنده معناها مسار نتاعو يكون اوضح زاد معناها. والله معناها الدورة كانت موضوعية، معناها ما تمجدش كومبليتمون القانون، تورينا فيه برشا نقائص وبرشا حاجات باهين وميم طون. معناها انا اللي فهمت انه مازال لازمه شويه وقت باش يولي كامل. بالنسبه لتو فما حاجات ما مش واضحين، دونك احنا نتفائلوا ونقولوا ان شاء الله يكون قانون باهي، ان شاء الله بالحق يعاوننا. الاساسيات موجودين تو حسب ما فهمت، مي تبقى شويه دي ديتاي اللي كان يوليوا موجودين، تولي بالحق فما فرصه للشباب وكل شيء باش معناها يعوم بحره ويبدا المشاريع نتاعو في كما اي بلاد متقدمه اخرى ان شاء الله. هو لا نوفيل لوا هذه دو ستارت اب اكت معناها كونسيبت جديد، فهمتني. نحبوا ناخذوا عليه فكره مع دي ستارت ابور معناها في ديجا كي زون لونسي البروجي نتاعهم، فهمتني. وديما فما صعوبات كبيره، فهمتني، ولا خاصه ماليه ودخول في رأس المال الشركة من أطراف معناها دي بايور دو فون معناها سواء في تونس ولا دي زيترونجي، فهمتني. هذه الفرصة اليوم هو أنه توضح لنا الحكاية هذه، لأنه معناها باش في المستقبل تكون القرارات نتاعنا تكون صايبة. والله لحد الآن إيه، فهمتني، ولا احنا توا اوني بيان اونتوري، فهمتني، ومش بالضرورة اليوم خاطر باش تبقى ديما العلاقة متواصلة، فهمتني ولا، وإن شاء الله اللي جاي خير. تحلوا في الماء، ساشي تتحل في نص لتر ماء، وعندك تاي أخضر بالقول اللي تحبوا، عنده بليزيور قول، دونك هذا مثلا تاي أخضر عادي. عنده تاي أخضر مثلا بور دي ديابيت، عنده بليزيور بارفان. بالنسبة لي أنا الشخص هذا سي اون واحد فريمون سي اون سكسيس ستوري. شنو اسمه هذا؟ أورينتي. وين لي بوان دو فين يبيع في لي كونت سورفاس وكل ما يجاوبوا ويرجعوا وياخذوا فيدباك. معايا هذا بالنسبه لي انا هذا من سكسس ستوري خير من 2000 سكسس ستوري تاع عباد ورثوا معناها على والديهم فلوس. En fait, l'espace interne, il est fondé sur l'encouragement des entrepreneurs et des jeunes pour la création de start-up. Et vu qu'il y a eu la nouvelle loi de Start-up Act, donc on est en train, chaque semaine ou chaque 15 jours maximum, on fait des formations et des sessions de sensibilisation par rapport à cette loi et pour encourager les jeunes à se développer, s'implanter pour leur propre compte. هذه فيها beaucoup d'avantages et فيها beaucoup d'inconvénients. Donc c'est bien, je suis en train de leur informer qu'il y a des avantages qu'il faut les saisir et qu'il y a des inconvénients ou des insuffisances qu'il faut travailler dessus pour l'améliorer. L'objectif c'est d'être dans un cycle d'amélioration continue. La loi elle est là, alhamdoulilah, c'est quelque chose de bien, mais il faut l'améliorer. فما برشا نقائص فيها يلزمها تتخدم peut-être dans maximum 2 ans elle va se stabiliser أكثر وباش تعطي le fruit نتاعها أكثر على pour les startups. هذوما نقائص يمسوا في وزارات معناها وزارة المالية وزارة الشؤون الاجتماعية. Donc chaque ministère, et c'est sûr, il va donner son avis dans cette loi et il va y avoir des changements par rapport aux termes de loi qui ont été mis en place. حبيت نقول لهم c'est quoi les avantages. راهو عندكم beaucoup d'avantages في القانون ستارت اب اكت. راهو c'est une loi qui va encourager les jeunes باش يحلوا شركاتهم، مي راهو فيها نقائص اللي نتوما les jeunes vous devez en parler باش الدولة تتحرك et elle améliore de ça.